আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি ওবরাকাতুহু। সম্মানিত ভিউয়ার্স, দেশ ও দেশের বাইরে থেকে যারা আমার এই কোরআনুল কারীম শিক্ষা কোর্সটি দেখছেন সকলকে জানাই আন্তরিক মোবারকবাদ। আমরা গত ক্লাসে শিখেছিলাম সূরাতুল আসর এর বানান এবং রিডিং। আজ আমরা শিখব সূরাতুত তাকাসুর এর বানান এবং রিডিং। সূরাতুত তাকাসুর। বিসমিল্লাহির রহমানির রহিম। হামজা লাম জবর আল, হা খেলা জবর হা, আল হা, কাফ পেশ কু, মিম তা পেশ মুত কুমুত, আল হা কুমুত। তা জবর তা, কাফ আলিফ জবর কা, তাকা, সা পেশ সুর, পেশ রু সুর, তাকাসুর, আল হা কুমুত تكاثر. حتى زبر حتى كلا زبر تا حتى زارو بش زرتا بش تو زرتو ميم لم بش مل زرتو مل حتى زرتو مل ميم زبر ما قاف الف زبر قا ما قا بازر بيرو زبر را بيرو مقابر حتى زرتم المقابر. كف لم زبر كل لم الف زبر لا كلا. سين زبر سوف زبر فا سوف كلا سوف. تعين زبر تعلم زبر لا تعلم ميمو بشمو تعلمون زبرنا تعلمون كلا سوف تعلمون. ثامن بثم ميم زبر ما ثم كف لم زبر كلا لم الف زبر لا كلا ثم كلا. سين زبر سوف زبر فا سوف. تعين زبر تعلم زبر لا تعلم ميمو بشمون زبر نمون ثم كلا سوف تعلمون. كف لم زبر كلا لم الف زبر لا كلا لم زبر لو كلا لو. تعين زبر تعلم زبر لا تعلم ميمو بشمون زبر نمون كلا لو تعلمون. عين لم زر علم لم زبر مل علم يا زبر يا قف يا زركي يقين زرني يقين. كلا لو تعلمون علم اليقين. لم زبر لا تا زبر تا لا تا را زبر را لا ترى واو نون بش ون لم زبر نل ون نل لترون الجيم زبر جاح يا زرحي جحيم ميم زبر ما جحيم لترون الجحيم. ثامن بثم ميم زبر ما ثم لم زبر لا تا زبر تا لا تا ثم لترى زبر ثم لترى واو نون بش ون زبرنا ونها الف زبر ها ونها ثم لترونها. عين يا زبر عين لم زبرنا العين يا زبر يقف يا زركي يقين زرني يقين عين اليقين. ثم لترونها عين اليقين. ثامن بالثم من زبر ما ثم لم زبر لا تسن بشتس لتس ثم لتس. همزة زبر ألم نون بشلون ألون نون زبرنا ألن ثم لتسألن. يو زبر يوم زبر ما يوم همزة زر إذا زر إذن يومئذ. ثم لتسألن يومئذ. عين زبر عن نون زر عن نون زبرنا عين يا زرعي نعيم زرم نعيم عن النعيم. ثم لتسألن يومئذ عن النعيم. জি আলহামদুলিল্লাহ, বানান শেষ করলাম। এবার আমরা রিডিং করার চেষ্টা করব ইনশাআল্লাহ। বিসমিল্লাহির রহমানির রহিম। আলহাকুমুত তাকাসুর حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون
كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الحبيب الكريم সম্মানিত ভিউয়ার্স আজ এই পর্যন্তই আগামী ক্লাস পর্যন্ত সকলে ভালো থাকবেন সুস্থ থাকবেন সকলের সুস্বাস্থ্য কামনা করে এখানে বিদায় নিচ্ছি আমা আলাইনাল বালাগ আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু